خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ ئامېرىكىنىڭ تەشۋىقاتى ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن بارغان مۇخبىر يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ ئەپتى بەشىرىسىنى ئاشكارىلىدى. كانادالىق ئالبان مۇخبىر ئۇلىسى جازىجى ئاتالمىش ئامېرىكا تەشۋىقاتىنى ئىسپاتلاش ئۈچۈن شەرقىي تۈركىستانغا زىيارەتكە بارغان بولۇپ، ئويلىمىغان يەردىن ئۇ يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ شاھىتى بولۇپ قالدى. ئۇ زىيارەتتىن كېيىن بىر ۋىدېئو ئېلان قىلىپ، يىغىۋېلىش لاگېرلىرى مەسىلىسىدە خىتايغا قارشى ئېلىپ بېرىلىۋاتقان ئامېرىكا باشچىلىقىدىكى خەلقئارالىق تەشۋىقاتنى ئىسپاتلاش ئۈچۈن بارغانلىقىنى، لېكىن ئۇ يەردە كۆرگىنىنىڭ تۈرمىگە ئوخشايدىغان جازا لاگېرى ۋە مەسۇم ئۇيغۇرلارنىڭ كوللېكتىپ تۇتقۇن قىلىنغانلىقى بولغانلىقىنى ئېيتتى. دۇنيا بانكىسىنىڭ خىتايغا شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرى ئۈچۈن پۇل ئىئانە قىلغانلىقى بىلدۈرۈلدى. دۇنيا بانكىسىنىڭ ئاتالمىش تېخنىكا ۋە كەسپىي مائارىپ پروگراممىسى ئاستىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا 50 مىليون دوللار ئىئانە قىلغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتى بۇ سەتچىلىكنى ئاشكارىلىغان بولۇپ، كېڭەش پالاتا ئەزالىرى مەكگوۋېرن بىلەن ماركو روبىيو دۇنيا بانكىسىنىڭ باشلىقى داۋۇت مالپاسقا بۇ ھەقتە مەكتۇپ يازغان. مەكتۇپتا دۇنيا بانكىسىدىن يىغىۋېلىش لاگېرلىرى ۋە رايوندا ئاز سانلىق مىللەتلەرگە قارىتىلغان زۇلۇملار داۋاملىشىۋاتامدۇ يوق، دەپ سورالدى. ۋە خىتاي ھۆكۈمىتىگە پۇل بېرىش داۋاملاشسا، بۇنىڭ سەۋەبىنى بىزگىمۇ ئېيتىپ بەرگەن بولسىڭىز، دېيىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپىنىڭ باياناتچىسى ستېفېن دۇجارىك ئىسرائىلىيە، غەززە، لىۋان، سۈرىيە، ئىراق ۋە سەئۇدى ئەرەبىستاننى ئۆز ئىچىگە ئالغان ھالدا رايوندا جۈمەدىن بۇيان ئادەمسىز ئايروپىلان، باشقۇرۇلىدىغان بومبا ۋە ھاۋا ھۇجۇمى كۆرۈۋاتىمىز. ئوتتۇرا شەرق يېڭى بىر قالايمىقانچىلىققا بەرداشلىق بېرەلمەيدۇ، دېدى. ئىسرائىلىيەگە تەۋە ئادەمسىز ئايروپىلانلار، ئۇرۇش ئايروپىلانلىرى ۋە ئۇرۇش پاراخوتلىرى پات-پات لىۋان ساھىلىغا تاجاۋۇز قىلماقتا. لىۋان دائىرىلىرى ھەر پۇرسەتتە بۇنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئېلىپ چىقىدۇ. يەمەندىكى ئىران قوللاۋاتقان ھۇسىيلار بولسا، بۈگۈن سەئۇدى ئەرەبىستاننىڭ پايتەختى رىيادتىكى ئەڭ مۇھىم ھەربىي نۇقتىلاردىن بىرىنى ئادەمسىز ئايروپىلان بىلەن بومباردىمان قىلغانلىقى بىلدۈرۈلدى. سەئۇدى ئەرەبىستان تېخى بۇ ھەقتە بايانات ئېلان قىلمىدى. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرلىكى بەش بۇرجەكلىك بىنا مەسلىھەتچىسى ئەللېن لورى تۈركىيەنىڭ F-35 تۈرىدىن چىقىرىلىشىنىڭ چېكىنىش ئىمكانىيىتى بار-يوقلۇقى ھەققىدە، تۈركىيە بىر ئىتتىپاقدىشىمىزدۇر، بىزگە نىسبەتەن ئىستراتېگىيەلىك بىر ئىتتىپاقداشتۇر، بۇ سەۋەبلىك ھەر ۋاقىت دىئالوگنى داۋاملاشتۇرۇۋاتىمىز، دېدى. بەش بۇرجەكلىك بىنادا ئامېرىكىنىڭ ھەربىي ئەسلىھەلەر سېتىش ۋە يۆتكەش تەرتىپلىرى ھەققىدە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئاچقان لورد تۈركىيە بىلەن ئامېرىكا ئارىسىدىكى F-35 كىرىزىسى ھەققىدىكى سوئاللارغىمۇ جاۋاب بەردى. تۈركىيەنىڭ F-35 تۈرى ئىچىدە ئىشلەپچىقىرىلغان 900دىن ئارتۇق زاپچاس ھەققىدىكى سوئالغا جاۋاب بەرگەن لورد، بۇ 900دىن ئارتۇق زاپچاسنىڭ ھەممىسىنى ئامېرىكىدا ئىشلەپچىقىرىلىدۇ، دېدى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ ئىران پىرېزىدېنتى ھەسەن روھانى بىلەن كۆرۈشۈشكە يېشىل چىراغ ياقتى. ترامپ روھانى بىلەن كۆرۈشۈش ھەققىدە شەرتلەر توغرا بولسا قوبۇل قىلىمەن، دېدى. ترامپ فرانسىيەنىڭ ئىران بىلەن ئامېرىكا ئارىسىدا ياراشتۇرغۇچىلىق رولى ھەققىدە سورالغان سوئالىغا، ئىران 2.5 يىل بۇرۇن ۋەزىپىگە ئولتۇرغان ۋاقتىمدىكى بىر دۆلەت ئەمەس. ئىران بىرىنچى نومۇرلۇق تېررورلۇق دۆلىتى ئىدى. ۋەزىپىگە كەلگەن ۋاقتىمدا 18 توقۇنۇش رايونى بار ئىدى. ھەممىسى ئىراننىڭ قوللىشىغا ئېرىشەتتى. ئىراننىڭ چوڭ يوشۇرۇن كۈچى بار. ھاكىمىيەت ئالمىشىشنى ۋە ياكى رەھبەر ئالماشتۇرۇشنى نىشان قىلمىدۇق. يادرو قوراللىرى ۋە باشقۇرۇلىدىغان بومبىغا ئىگە بولماسلىقىنى، كېلىشىم مۇددىتىنىڭ تېخىمۇ ئۇزۇن بولۇشىنى ئۈمىد قىلىمىز، دەپ جاۋاب بەردى.